میرے آقا احمد مرسل صلی اللہ علیہ وسلم دے وقت دیاں نمازاں وی یاد ہن، سݨی نہیں کݙہیں عالم دین کنوں۔ حضور عمر فاروق دا لشکر جنگ اچ کھڑے، کافر سامݨے کھڑے، تلواراں چلدیاں پن، خون دیاں ندیاں نکلدیاں پن، تے بانگے بانگ چڑھی کے ہوں جنگ لڑی دی جنگ وچ اللہ اکبر، اللہ اکبر۔ مسلمانو، اوکھا وقت او ہے جݙاں دشمن تلوار کھڑا مریندے، دشمن بانکے کھڑا ٻلیندے، اور مصطفیٰ دا مجاہد خنجر کھڑا جھلیندے، ہک اتھ کوں اٹھاویندے، ٻیا اتھ تاں لاش تڑپیندے۔ لیکن بانگ ملݨ دے بعد میرے محمد دا جرنیل ݙو آڈھلا فوج کریندے، ہکڑی کوں لڑݨ کیتے کھڑیندے، ٻئی کوں علیحدہ گھن تے اللہ اکبر کر نماز پیا شروع کر۔ سبحان اللہ۔ ݙو رکعتاں پڑھائن اس آڈھل کوں۔ جݙاں تریجھی رکعت تے اٹھے، حضور دے سکھے سکھائے، نبی دے پڑھے پڑھائے، او لشکر نماز نیتا ہویا لشکر، جیڑھا ݙو رکعتاں پڑھی کھڑے، ہوں رنگ وچ ول انہاں دشمنیں دے تلوار چائی ویندے۔ تے جیڑھا اوݙو کھڑا دشمن دی آڑ ݙتی، او ایݙے تشریف ولائی ویندے۔ ݙو رکعتاں اے پیا ایݙے نال پڑھ، او سلام پھریندے، او سلام پھر کے ٻہہ ویندے۔ اے لشکر ول ونڄ سمجھو کہ پندھ ٻدھیندے اور پرلا آ کے ݙو رکعتاں پوریاں کر پھر سلام پھریندے۔ ایہو جیہاں نمازاں تاں میرا محمد میرا سکھے۔ سبحان اللہ۔ نماز دی معافی دا وقت نہیں تھی۔ خاتون جنت فاطمۃ الزہرا اپݨے مریدیں کوں سݙ تے فرمیندی ہے، وقت زہ دا درد شروع ہوئی، بانگ مل ڳئی، میری دھی زہرا تاݨا متھے لیسی، اپݨے گوݙیں والی جا کھݙ بݨا چا۔ ٻچہ ٻاہر آوݨ واسطے تیار ہے، تیکوں اپݨے پتر دی آمد دی انتظار ہے، لیکن اچی درگاہ، درگاہ پروردگار ہے، حکم سرکار نے اپݨے گوݙیں وچ جاہ بݨا چا، اللہ اکبر فرما چا۔ ٻچہ جے ݙوجھی رکعت یا تریجھی اچ آوے، اوندی جاہ انج ہووے، تیرا سر سجدے وچ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیوں بھئی؟ ٻچے ڄمݨ دے ویلے تاں خدا نماز دی معافی نہ فرماوے۔ تے اڄ the design میں نہ دے جی میاں، مخلوق دا پہنچݨا ݙے کے فرض ہے یا نماز زیادہ فرض ہے؟ دعا کرو خدا تے خدا دے حبیب دا قانون آ ونڄے۔ خدا تے خدا دے حبیب دے قانون دے چلݨ دے بعد الحمدللہ، الحمدللہ، پھر اے لوک زندہ سلامت ہوسن۔ اخبار وچ بیان پڑھ سکدے ہو کہ نو جماعتاں ہک ہن سیاست وچ، نو جماعتاں ہک ہن سیاست وچ تے وکھرو وکھرے ہن مذہب وچ۔ جیڑھا مذہب مصطفیٰ دے حاضر ناظر دا ہے، او اپݨے کریم دے نال نبھیسے۔ جیڑھا مذہب جیڑھی جا تے ہے، او اپݨا آپ جواب خدا کوں ݙیسے۔ ہر شخص اپݨے رستے کوں ڳولیسے، لیکن احمد مرسل دے منے منائے قانون دی خاطر ہر پروانہ کٹھے جیندے۔ مسلمانو، کہیں مسلمان کوں، کہیں نیک بخت کوں اگر اعتراض ہووے کہ میاں اڄاں ساݙی تسلی نہیں تھئی، تو میرے کول چار ورقے کاظمی سائیں دا تحریر شدہ جواب موجود ہے۔ یہ سارے سوال حضور تے کیتے ڳئے، سارے سوالیں دا جواب کاظمی سائیں ݙتے۔ مولوی صاحب، کاظمی سائیں کوں اساں اوتیں منیندے ہاسے جے تئیں سدھی راہ ودا چلدا۔ میں اللہ کوں حاضر کر تے آہداں، کاظمی سائیں صرف عالم نہیں، عالم بھی ہے تے عارف بھی ہے۔ میں چیلنج ݙیواں پیریں کوں، جیکر تساں اپݨی جاگیرداری نال پیر سݙا سڳدو، تاں خدا دی قسم، او قلندر بے زمین تے بے ملک والے نال وی کݙہیں سامݨے۔ میں اپݨے ایمان موجب کاظمی سائیں کوں انہاں لوکیں وچ ڳݨداں جنہاں دے حق وچ رومی فرمائے، کار پاکاں را قیاس از خود مگیر، گرچہ باشد در نوشتن شعر و شیر۔ فرمانے ہوئے، اللہ دے مقبول، خدا دے ولی دے کم کوں اپݨی عقل دی ترکڑی تے نہ چاویں، جتھ کامل دا سوال آ ونڄے، عقل کوں گھول گھماویں، انہاں دے حکم دی تاں۔ سبحان اللہ۔ آپ فرمائے، مسلمانو، انگریزیں کنوں پاکستان گھدا سے، یاد ہے یا وقت بھل ڳئے، جݙاں کافر انگریز کوں بھڄایا ہاسے تے لا الہ دا جھنڈا لایا ہاسے، اوں ݙیہاڑے سارے رل تے مونڈھا ملایا ہاسے یا ٹولے ٹولے تھی کے پاکستان بݨایا ہاسے؟ سارے رل تے۔ شبیر احمد عثمانی مسلم لیگ وچ ہا، قائد اعظم محمد علی جناح دے رلے ہا، اور حضرت سید جماعت علی شاہ محمد شاہ کچھوچوی ابو الحسنات، اے وی ہی جھنڈے دے۔ تھوڑی دیر واسطے کوئی چیز فہم وچ نہ آوے، مصطفیٰ دے غلام دا حق ہے عالم کنوں تے عارف کنوں ونڄ تے پچھواوے۔ میں دعوے نال اکھیساں اور بابا دے دوہے لکھیساں۔ بعضے بھولے لوک میکوں آکھن اڳلے الیکشن تے، میاں تلوار علی دی، ہل ڄٹیں دے، اے ڄٹیں دے ہل ݙے ونڄوں یا علی دی تلوار ݙے ونڄوں؟ ایمان نال آکھاں، علی سئیں دا تلوار آلا جی اتے یزید پھرگڑ نال کٹھا۔ ایمان۔ کوئی ایمان۔ احد دی جنگ وچ مدنی دے ݙند شہید تھئے۔ طفیل ابو بکر صاحب، عمر ہوشیار دا صدقہ، عثمان جامع القرآن، حیدر کرار دا صدقہ۔ طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ۔ الٰہی رحم فرما توں حسن دلدار دا صدقہ۔ علی اکبر، علی اصغر، او شیر خوار دا صدقہ۔ الٰہی بخش ݙے ساکوں حسین یار دا صدقہ۔ شہید کربلا قاسم مٹھے منٹھار دا صدقہ۔ توں پاݨی نال بے کس دی محمد یار دا صدقہ۔ سوہݨے پاک زین العابدین بیمار دا صدقہ۔ تمام اصحاب احمد دے تے آل اطہار دا صدقہ۔ تمام اولیاء اللہ دے دیدار دا صدقہ۔ طفیل غوث الاعظم بانی ابرار دا صدقہ۔ طفیل شاہ اجمیری مہ انوار دا صدقہ۔ طفیل قبلہ عالم شہ اخیار دا صدقہ۔ طفیل پیر محکم مخزن الاسرار دا صدقہ۔ طفیل شیخ نازک کوٹ دے سردار دا صدقہ۔ طفیل شیخ حاضر صاحب دربار دا صدقہ۔ طفیل شاہ جمالی ہادی پاک اطوار دا صدقہ۔ اللهم انظر إلينا نظر الرحمة وأفض علينا من بركاتك وأنوار فيوضات أوليائك. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم. کلمہ طیب ذوق۔ لا الہ الا الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. اللهم صل على سيدنا محمد. خدمت وچ لکھ لکھ مبارک ماہ رمضان، بے شمار مبارک تراویح اور قرآن۔ سب توں پہلے حمد مولا رحمان سبحان دی، اللہ دی حمد دے بعد درود کملی والے لجپال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ خدائے برتر دی حمد، مدنی لج پرور دے درود دے بعد دعا ہے، اللہ سائیں ساکوں جیڑھا مہمان نصیب کیتے، ایندی غلامی دی توفیق بخشے۔ آمین۔ اللہ ایں گھن آوݨ والے کوں نت گھن گھن آوے۔ اللہ ایں ونڄݨ والے مہمان کوں اساں کنوں راضی واپس بݨاوے۔ اساں گناہگاریں دی رپورٹ کملی والے دی بارگاہ وچ سوہݨی ونڄ پہنچاوے۔ آمین۔ ہک حدیث پاک بارہا سݨیندا رہنداں، اڄ وی میرا روح ہے جو سݨ کے۔ میرے عربی کریم فرمیندن، من فرح بمجیء رمضان واغتم بمرورہ فقد بشرتہ بالجنۃ۔ جو خوش نصیب ماہ رمضان دے آوݨ تے خوش تھی، خوش چہرے وی نشابر ہے۔ جیڑھا میرے ایں مہمان دے آوݨ تے خوش تھی پئے، ایندے نکھڑݨ تے مونجھا تھی پئے، میں محمد اوندی جنت دی بشارت چئی ٻیٹھاں، اوندی جنت دا ذمہ اپݨے ذمے لائی۔ تمام چہرے تازے نظردن، فرحت وچ نظردن، خوشی وچ نظردن۔ اللہ سب دی خوشی سلامت رکھے۔ آمین۔ 30 ݙیہاڑے اس مہمان دی نوکری وچ اللہ ثابت قدم فرماوے۔ جینکوں کوئی عذر، بیماری، ݙکھ، مصیبت نہیں غلامی وچ آوݨ ݙیندا، اللہ اوندے ݙکھ، مصیبت، بیماری ونڄاوے، تاکہ نال تندرستی دے عربی دے بھیڄے دی غلامی کر کے واپس آوے۔ آمین۔ سورت پاک پڑھیم، میرے مولا کریم فرمیندے، الم نشرح لک صدرک، کیا نہیں کھول ݙتا میں تیں مصطفیٰ دا سینہ مبارک؟ کیا میں تیرے پاک سینے کوں روشن نہیں فرما؟ تیرے اس پاک سینے دے وچ سارے جہان دا علم میں نہیں موا ݙتا؟ ما کان و ما یکون، جو تھی ڳئے تے جو تھیسے، سارا علم میں تیرے سینے وچ کیا نہیں پا ݙتا؟ ساݙا ایمان ہے، رب عربی دے سینے کوں بے شک روشن فرما ݙتے۔ مولا حضور دے سینے وچ 14 طبق دا علم۔ جیندی حدیث بارہا میں سݨوائی ہے، عبدالرحمن عائش دی روایت انج، معاذ بن جبل دی روایت انج، مشکوٰۃ شریف وچ حدیث موجود۔ فرمیندن، ہک ݙیہاڑے میں مدنی نماز فجر وچ دیر لائی ہئی، اتنا دیر حضور فرمائی ہئی۔ صحابہ فرمیندن، حتیٰ کنا نتری الشمس، جھاتیاں پیندے ہاسے سجھ کوں، ابھر تاں نہیں ڳیا۔ اوئے کملے غلام نبی دے، جھاتیاں تاں ول ول پیندے ہاوے، نماز پڑھ کیوں نہ چھڑیندے ہاوے؟ فرمانے، اوہا نماز نماز نہیں، جیں وچ جلوہ گر والی حجاب۔ نماز اوہا نماز ہے، جیں وچ نمازی عربی دا ہمراز۔ جان لو ایمان کی ہے جان حب مصطفیٰ، اور بجز حب نبی مردود ہے ذکر خدا۔ سجدہ کرنا ہو تو یوں کر کہ ہو سجدے میں دھرا سر خدا کے واسطے، دل مصطفیٰ کے۔ گر سجدہ سوئے کعبہ کند اوحدی اما۔ میرے پیر فرید دا مرشد آہدے، گر سجدہ سوئے کعبہ کند اوحدی اما، بھاویں جو اوحدی، اوحدی آپ دا لقب تخلص ہے، بھاویں جو اوحدی سر دا سجدہ کعبے ݙے کریندے، لیکن مسجود دلش طاق دو ابروئے محمد۔ سبحان اللہ۔ گر سجدہ سوئے کعبہ کند اوحدی اما، مسجود دلش طاق دو ابروئے محمد۔ احمد رضا فرمیندے، اے شوقِ دل، گر یہ سجدہ ان کو روا نہیں، اے شوقِ دل، گر یہ سجدہ ان کو روا نہیں، اچھا وہ سجدہ کیجیے سر کو خبر نہ ہو۔ سبحان، سبحان۔ پل سے گزارو رہگزر کو خبر نہ ہو، جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو۔ پچھا ڳیا، یا حبیب اللہ، یا رسول اللہ، اتنا دیوانہ احمد رضا کیا کھڑا؟ فرمایا، میں جیڑھے ݙیہاڑے معراج چھکائی ہئی، ساری خدائی گھوٹ کنوں پنݨ لنگھ آئی ہئی، جنت جو جھولی وچھائی ہئی، میں بلال دی سوکھڑی ݙیوائی ہئی، کہیں کئی غلامی منوائی ہئی، کہیں کئی نوکری منوائی ہئی۔ جݙاں واری جبریل دی آئی ہئی، ایہا ڳالھ منوائی ہئی۔ راہی عرب دا، ماہی سب دا، ٹر کے گھوٹ خیرات پائی ونڄ، میݙے کوئی ہا منت لائی ونڄ، جو کجھ نمی منگدا، جݙاں تیݙی امت پل کنوں گزرے، میکوں کھمبے وچھاوݨ دی نوکری۔ سبحان اللہ۔ میں تیݙے نوکریں وچ سرخرو تھی نبھاواں، تیݙی امت جو جنت کنوں لنگھے، میں پریں تے چا تے پڄاواں۔ حضور قبول فرمایا، لیکن احمد رضا الایا، جبریل پر بچھائیں تو پر کی خبر نہ ہو۔ عربی ایہا کرم نوازی فرماویں، میکوں اپݨے عشق دا جوہر ݙیواویں۔ جبریل پر جو وچھاوے، میݙی لت جبریل دے کھمبے تے نہ آوے۔ تیݙا عشق جو میکوں اݙاوے، سہی پروں ونڄ کڈھو۔ سبحان اللہ، عمراں دراز، عمراں دراز۔ سبحان اللہ۔ اے شوقِ دل، گر ان کو یہ سجدہ روا نہیں، اچھا وہ سجدہ کیجیے پر کو خبر نہ، سر کو خبر نہ ہو۔ نیک بخت حضور فرمیندے، ول اساں تشریف گھن آیوسے، لوک اباہل اچ ہن، جھاتیاں پئے پیندے ہن سجھ کوں۔ اساں نماز پڑھائی، حضور مختصر نماز پڑھائی، فرمایو نے، علی رسلکم، علی مصافکم، صفاں قائم رکھاہے، جیڑھی دیر تھئی ہے سݨ تے ونڄاہے۔ متاں سمجھو میکوں نندر آئی ہئی، میکوں غفلت غالب تھئی ہئی، جیندا لقب شاہ لولاک اے، او ازلوں غفلت کنوں پاک اے۔ جیڑھا مدنی کوں آپ آنگے سمجھدے، او رل ڳیا ماریا تھا۔ میں جیڑھی دیر فرمائی ہئی، تہاکوں تانگھ کروائی ہئی، ہیں دیر اچ میکوں رب اپݨی زیارت کروائی ہئی، میݙی دل اوݙے رجھ ڳئی۔ متاں سمجھے چھڑی معراج آلی رات زیارت کیتی ہے۔ جی نا نا۔ رأیت ربی عز و جل فی احسن صورۃ۔ میں ہݨ ہیں دیر اچ رب دی زیارت فرمائی ہے، میکوں رب ݙاڈھی سوہݨی شکل اچ زیارت کر۔ رب ہے شکل والا، رب ہے صورت والا، پر بے صورت صورت اولے، کر ناز ادا گھنڈ کھولے۔ میں رب کوں ݙاڈھی سوہݨی صورت اچ ݙٹھم، ݙٹھم تے رب میں کنوں پچھے، فیم یختصم الملأ الاعلی۔ میرا عربیا، میرا ماہیا، میں رب تیں کنوں پچھدا، ݙسو مولا کیا پچھدیں؟ ستیں آسمانیں دے پروں والے فرشتے کیہاں ڳالھیں ٻیٹھے کرن؟ کیوں بھئی؟ جیڑھا علم نہ ݙیویجے، اوہو پرچہ وی پچھیجے۔ پڑھیجے پرائمری تے پچھوں 14ویں دا پرچہ۔ معلوم تھیندے یا رب سارے علم عربی دے سینے پئی ٻیٹھے، یا ہݨ ݙیوݨ دے ارادے فرمائی ٻیٹھے۔ میں عرض کیتی، اللہ اعلم، انت اعلم، توں وݙے علم نہیں میݙا مولا، تیݙے ہوندے کہیں دا علم۔ فوضع یدہ بین کتفی، ول رکھیس تے ہتھ قدرت والا میݙے ݙو مونجھیں وچ۔ فوجدت برد اناملہ بین ثدیی، جیڑھا کنڈ میݙی وچ ہتھ رکھیس، ٹھنڈک بُبھیں وچ آئی ہے۔ فتجلی لی کل شیء، میکوں ہر شے روشن آئی ہے۔ الم نشرح لک صدرک، کیا نہیں کھول ݙتا اساں تیݙا سینہ؟ آکھو کھول۔ کھول۔ رب میݙے محمد دا سینہ کھول ݙتے، ساری کائنات دا علم عربی کوں ڳول ݙتے۔ ووضعنا أَنْقَضْ ظَهْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ۔ اساں چا نی گھدی اوہا ڳنڈھڑی جیڑھی تیݙی گردن کوں جھکائی ویندی ہئی، جیڑھی رات ݙینہہ تیکوں روائی ویندی ہئی، جیڑھی بوجھ تیں محمد دی گردن کوں، کمر کوں نوائی ویندی ہئی، اوہا ڳنڈھڑی میں چا گھدی ہے، اوہا تیݙی مشکل میں حل۔ او ڳنڈھڑی کیڑھی ہئی؟ او کیڑھا بھاری بار ہے، جیں کنوں عربی دی کمر لاچار ہے؟ او امت گناہگار ہے، ہیں سانگوں عربی دی ݙینہہ رات رووݨ والی کار۔ میݙا عربی رات ݙینہہ سر سجدے نہ چیندا ہا، بلکہ ترے راتیں غار ثور وچ متواتر تے نیر وہیندا ہا۔ سارا لشکر غلامیں دا عربی کوں ڳلی ڳلی ودا ڳلیندا ہا۔ چئوں یاریں دا ٹولا آجڑی کنوں کھڑا پچھویندا ہا۔ یارا توں بختیں والا ہیں، اجڑ وی کٹھے ہے، آجڑی وی کٹھے ہے۔ قسمت ساݙی ہے، آجڑی کتھے، اجڑ کتھے، ودے نیر وہیندوں، رو رو ودے کریندوں، کر کر یاد فرید سڄݨ کوں، لا ڳل روندوں ہک ہک وݨ کوں۔ جان جگر وچ کان، جانی جوڑ مریوسے۔ یا راعی أخبرنا عن محمد، ولا چرواہا، ساکوں ساݙے محمد دیاں خبراں ݙے۔ رومیاں توں گفت چا تاں مر مرا معلوم نے۔ آجڑی ٻولیا، نہ کھپاؤ، نہ میکوں الجھاؤ، نہ میکوں الواؤ، میکوں پتہ کوئی نہیں۔ من محمد را نمی‌دانم کہ کیست۔ میکوں کوئی پتہ نہیں کون ہے محمد۔ سچ، اللہ دی قسم، میکوں محمد دا پتہ کائنی۔ وجے تیکوں محمد دی خبر پئی نہیں، جیکوں عربی دی خبر پئی نہیں، اوکوں رووݨ دی اٹکل آئی نہیں۔ جیڑھا رو رو چولے پسائی کھڑی، دل ٻجھی کھڑے جھاتیاں۔ کائنا وے کائنا، اللہ دی قسم، میکوں محمد دا پتہ کائنی۔ توں روندا کیوں کھڑی؟ کیوں کھڑا روندی؟ ایہو جیہا رووݨ نبی ݙٹھے بغیر نہیں تھیندا۔ آہدے این چنین دانم کہ اندر تیرہ غار، این چنین دانم کہ اندر تیرہ غار، کس ہمی نالد برو لیل و نہار۔ یا پتہ کوئی نہیں، تریجھا ݙینہہ ہے، ہیں غار اچ ہنجھوں دا مینہہ ہے۔ ایہو جیہا گریہ گار ہے، جیندی آواز کنوں دلیں کوں پھڑکار ہے۔ میݙا اجڑ وی رووݨ کیتے لاچار ہے۔ میں ولا ولا نیندا، باغ پاک تے تھیاں کھاندن۔ میݙا ٻکرا کھلا مریندن، میݙے ٻکرے کھلے تے مریندن۔ میݙا روح نکلدے، آواز دردناک ہے۔ چہرہ نور بھریا پاک ہے۔ صدیق آکھیا، ایہو شاہ لولاک ہے۔ آواز کیجھی ہے؟ کیجھی آواز ہے؟ ہک آواز وچ آہدا پئے سجدے وچ، اللهم اغفر لأمتي، اللهم اغفر لأمتي، اللهم اغفر لأمتي۔ ربا، میری منہ کالی امت کوں چھوڑ ݙے، انہاں دا گناہیں دا رسیاں تروڑ ݙے۔ اللہ، انہاں دے عذاب ݙیوݨ کنوں ارادہ موڑ ݙے، انہاں دی بخشش دا وعدہ جوڑ۔ صدیق آکھیا، نہ ݙے نشانہ، نہ کر لمبڑ، هذا هو الحبيب الذي ترجى شفاعته۔ اے اوہو حبیب ہے جیڑھا کل دردیں دا طبیب ہے، جیندے ایہو نصیب ہے، اوندا بخت عجیب ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ سڄݨیں کوں اوڈھر نہ تھیا ثواب، توں پچھاں تھی ونڄیں تلے، ثواب نہیں پوسی۔ بھن گھتاں اوہا کندھی جیڑھی اوسر ݙیوے سڄݨ۔ اوہا کندھی بھن گھتاں جیڑھی اوڈھر سڄݨ توں پئی کھڑی ہے۔ جیں کندھی دا طرفوں جدائی، تاں کندھی تیرا نفس کیڑھی کندھی تک نکھیڑے پئی کھڑی ہے، کیڑھی کندھی یار جدا ݙیوائی کھڑی ہے، یا اپݨے ہووݨ دی کندھی اندھا بݨائی۔ میاں بند کرو۔ ورنہ نون نیڑے پئی سدھ یار، نون نیڑے پئی سدھ یار والی، نحن أقرب حبل الوريد۔ نیڑے وسدی، نیڑے وسدی پر ݙسدا نہیں، کیوں گھنڈ کیتی میری دید کنوں؟ یار ارے وے، میری بھال پرے وے، کیویں ݙیکھاں میں بعید کنوں؟ عشق دی گھات انوکھی وے حیدر، ٻاہر گفت شنید کنوں۔ صدیق آکھے، نہ بھلو، سدھے پئے ڄلو۔ فاروق رلے، عثمان رلے، حیدر کرار رلے۔ ونڄن غار دے وچ، محبوب دا سجدہ دھرتی دے تلے، پتھر تے سجدے پئی پن، پتھر ہنجھوں نال پسئی پن، ہنجھوں دے نالے وہائی پن۔ تریجھا ݙینہہ متواتر فرمائی پن، اللہم اغفر لأمتی۔ صدیق اکبر تے عمر فاروق پیر چمیندے، عربی سئیاں اپݨے منہ آکھیا ہاوی کہ اسمان دے کل تارے دی ذات ہک پاسے، عمر دے عبادات ہک پاسے۔ میں ساری تاریں جیݙی بندگی قربان کریندا، تیݙی امت دے گناہیں دے بدلے ݙیندا، تیکوں مدینے ضرور ڄلیندا۔ فرمانے، یارو، میری امت دے گناہیں دا کوئی دوا کوئی نہیں، جے تئیں رب کنوں وعدہ نہ سݨساں، میرا پیارا۔ صدیق آہدے، تائیں محمد فرمایا ہا، سارے تاریں دی برات ہک پاسے، ٻڈھڑے ابوبکر دی غار آلی رات ہک پاسے۔ میں اپݨی غار آلی رات نہیں ݙیندا، کل۔